جی دوستو، السلام علیکم۔ اڄ جمعرات دا ݙینہوار، اڄ دا میلہ، اڄ دا ماحول تہاݙے نال اساں شیئر کریندے پئے سے۔ ݙسیندے پئے کہ کل دی ڈیٹ تک میلہ رہ ویسی اور کل میلہ ختم تھی ویسی اور بند کر ݙیسن جمعے والے ݙینہوار۔ او اتھوں دے لوکیں کنے وی پچھدے سے، انتظامیہ کنے وی، تے کنے ٻنہیں نال وی ڳالھ بات کریندے سے، میلے والے لوکیں نال وی، کیا میلہ کتنے تک رہ ویسی اور کݙاں بند تھیندا پئے۔ سݨݨ کوں اے ڳالھیں آندیاں پئن کہ جمعے والے ݙینہوار ختم تھی ویسی۔ اتھوں دے لوکیں کنے وی پچھدے سے اور زائرین جیڑھے آئے ودن انہیں کنے وی پچھدے سے۔ سر جی، اے کیڑھی جا ہے؟ اے جٹی دا چرخہ۔ جٹی دا چرخہ؟ جی ہاں۔ کر لی ہے زیارت؟ جی ہاں۔ کتھوں آئے ہو؟ پنجاب وچ، چنیوٹ۔ میرا پیارا چاچا خاص رشتہ دار ہے، میلہ ݙیکھݨ آیا ودے، ایندے کنے پچھدے سے، ایندی سنگت وی نال ہے، پچھدے سے سکسرور دا میلہ کیویں انجوائے کردا پیو۔ اے خود میلے دا شوقین ہے، چاچے کوں اندھا شوق ہے، میں جتھاں ونڄاں چاچا آیا کھڑا ہوندے۔ جلسہ پہلے ݙسا چاچا، کٹی مانا۔ الحمدللہ، جلسہ بڑے شوق نال ݙٹھے سے، بالکل جلسہ بہترین ہے، ماشاءاللہ۔ چاچے دا ناں ݙسیندے سے۔ اے غلام فرید سئیں، حاجی عیسیٰ دا پتر ہے۔ اے ماشاءاللہ۔ فوجی دور محمد فیض بخش دا پتر ہے۔ ماشاءاللہ۔ سارے اپݨے بھگوانی دے بھݨیجا ہے، اے رشتہ دار ہے قریبی۔ ماشاءاللہ۔ ہݨ اندر گھنٹہ کھن تھی ڳیا آ کے۔ میلہ کیویں لڳدا پیا؟ الحمدللہ، ماشاءاللہ، میلہ ٹھیک ہے، بالکل الحمدللہ۔ میلے دا ݙسیندے اے وی پئن کہ کل دی ڈیٹ تک ختم تھیندا پیا۔ کیا وجہ؟ کوئی حالات ایہو جہے ہن، پہلے سروں ختم تھی ڳیا ہے، وقت ݙو چار ݙینہوار آئی ہیں۔ اچھا۔ کوئی زبردستی لوگ آئے ہیں، بس منظور کروا آئے ہیں۔ چلو ماشاءاللہ، اللہ کرے، مت اللہ کرے، چلے میلہ چلے۔ وسیب علاقے دا ایہو ہے، کلچر رونق ہے۔ ایہو ہے، مطلب، ہر پتہ کتھوں کتھوں لوک اندر شوق کر کے تائیں تے میلہ ݙیکھݨ، زیارت کرݨ۔ تو اساں کی سرور میلے تے کافی دوست مل ڳئے ہن۔ اے جیڑھے سارے ملن، سارے میکوں ڄاݨݨ والے ہن تے پہچاݨݨ والے ہن۔ انہیں کنے پچھدے سے میلہ کیویں لڳدا پئے تے کتھوں آئے ودن تے کیا حال چال ہے۔ ہن تاں سارے اپݨے علاقے دے سارے بھرا ہن، لیکن قوم تے ول نہ انہیں دا ضرور پچھݨ لازمی ہے۔ کیا حال ہے مرکا، ٹھیک ہو؟ خیر خیریت ہے، کتھوں آئے ودو؟ راجل کنے۔ کیا ناں ہے؟ حمزہ۔ کون دینو؟ ماشاءاللہ، باغ لیݨی دے یار، سارے اپݨے بھرا ہی یاری۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ کیا ناں ہے تہاݙا؟ سارے آپ ہکو کجھ۔ سارے باغ لیاݨی وے۔ اوروں ٻیٹھو یا اورے ٻیٹھو؟ کیا آندے ہوندو میلے تے یا ہی سال آئے ہو؟ ہر سال۔ کیویں لڳدا پیا میلے دا ماحول؟ آیا۔ حالی ہا شروعات ہے، لیکن سݨی جاݨا چاہندا پیا میلہ کل کوں ختم تھی ویسی۔ اڄ رش ہے۔ اچھا، کیا حال ہے؟ خیریت ہے؟ کتھوں آئے ودو؟ جی؟ فیصل آباد توں اڄ آئے ہو؟ دوستو، کافی نوجوان آئے ودن جیڑھے چوٹی زرین توں سخی سرور دا میلہ انجوائے کرݨ۔ پچھدے سے انہیں دا ناں تے کیویں میلہ انجوائے کرݨ۔ السلام علیکم مرکا۔ وعلیکم السلام۔ اور بھائی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے سارا، الحمدللہ۔ ٹھیک ہو، خوش ہو، فٹ ہو؟ کیویں لڳدا پیا میلہ؟ ماشاءاللہ، زبردست لڳدا پیا، نہیں، ماحول صحیح ہے۔ ہݨ آئے ہو؟ جی ہاں سر۔ ہر سال آندے ہو یا؟ ہر سال آندے ہو۔ کوئی خاص تبدیلی؟ ویسے پورے تبدیلی کہیں، سب اوہو ماحول ہے۔ مہنگائی دا دور ہے، باقی تبدیلی مہنگائی، کوئی تبدیلی ہے نہیں۔ دوستو، کافی تعداد دے وچ لوگ آندے پئن تے اتھاں حضرت سخی سرور دا میلہ انجوائے کریندے پئن تے چساں چیندے پئن۔ جیڑھے دوست ہن انہیں کوں اساں welcome آہدے۔